اسکول ایجوکیشن کلی وانگ زانگ سوج دیگیں اور بیتکاں لاتے وڑیں ووکیشنل ٹریننگ دیگیں وتی اسکولن توکا۔ سوسائٹی ءَ چارگ ءَ، اے سوسائٹی اے وڑ نہ، اگاں ما پشت ءَ برویں، تاریخ ءَ برویں بچاریں یا ما استیں سینچریز ءَ برویں بچاریں، تو ما گندیں کہ اے سوسائٹی کہ مرچی جوڑی، ایشی ءِ پشت ءَ یک پروسیسے بوتا۔ لرن، ری لرن۔ مثلاً بلوچ گس ءِ تہا مات وتی چک ءَ اولی سبق ءَ کہ جنین چک ءَ سوج دنت، آئی ءِ ایمبرائڈری ءِ یا آرٹ ءِ تعلیم ءِ۔ ما ادا باز وشیں چیزے شیئر کناں۔ چاہے آ ٹیچر بہ بی یا مات پت بہ باں، راجانی وانگ ءِ توکا دیم روی اے دوئینانی ذمہ داری، یا ٹیچر بہ بی یا مات پت بہ باں۔ چک و آ نوکی پیدا بیتا یا خبر نہیں چے کنگی، آ وتی چاگرد ہرچی گندی ہما کن۔ تو موبائل فون ءَ دوست دارے، تئی چک موبائل فون ءَ دوست داری، تو کتاب ءَ دوست دارے، تئی چک کتاب ءَ دوست داری۔ منا، مئے گورا ملا کہ بیتگاں، زانتکار بیتگاں، زالبول بھی ملا بیتگاں۔ مئے گورا بازیں زالبول بیتگاں، بزاں ملا پلانی، ملا پلانی۔ ما پدا پکر جتا کہ مئے تری یا بلک کہ استیں مسیت ءَ نماز و نوانینی، بلے ملا ءَ پرچا، بلے اشی کہ عالمے بوتگ۔ و ما وتی گس ءِ تہا، ما ترا گوشاں وتی گس ءِ تہا ما سعدی شیرازی کہ است انت، ما وتی گس ءِ تہا ونتگ۔ و پدا رندا ما وت کہ مزن بیتیں، ایلف شفق ءِ کتاب اتکگا، 40 رولز آف لو۔ اے کتاب ما چارتگا، آئی توکا کہ گپ و تران کہ کنگ بیگے شمس تبریز اور مولانا روم ءِ درمیانا مکالمہ کہ بیگے، ما حیران بیتا کہ اے ہبر کہ است انت، اے قصہ ما وتی گس ءِ تہا اشکتگ۔ و دومی جان محمد دشتی ءَ کارے کتگا، باز وشیں کارے چو عباسی دور ءَ کہ است انت آ کار کنگ بوتگ، ہما رنگ ءِ کارے، الف لیلہ ءِ وڑیں کارے۔ آئی ءِ توکا اش انت کہ بادشاہ ہداوند وت ءَ آئی ءِ قصہ گپتا یک جاگہ کتگاں۔ ما اے کتاب بھی ونت، حیران بیتاں کہ اشی ءِ توکا کم از کم ہشت انچیں قصہ آں کہ آ ما وتی گسا اش کرتگاں۔ یک چیزے۔ دومی ایشی کہ بلوچ، چونکہ بلوچ سوسائٹی ءِ توکا چیز انسٹیٹیوشنلائز نہ بئیگ ءِ سببا تئی بازیں چیز تئی دستا چہ شتگاں، پشت کپتگاں۔ دنیا ءِ چیز انسٹیٹیوشنلائز کتگاں، ادارتی رنگا را دیما آرتگاں۔ مثلاً بلوچ گس ءِ تہا مات وتی چکا اولی سبق ءَ کہ جنین چکا سوج دنت، آئی ءِ ایمبرائڈری ءِ یا آرٹ ءِ تعلیم ءِ۔ ما ادا باز وشیں چیزے ادا شیئر کنگ لوٹاں۔ ما شاید پیسرا بھی گوشتا، مئے یک سنگتی وھدے کہ فل برائٹ اسکالرشپ ءَ، اسکالرشپ کہ لگت آ شو اسلام آباد ءَ، گڑا آشی جو ٹیم نندوک بیتا فل برائٹ اسکالرشپ ءِ، گڑا آئی تہا یک جنین آدمے بیتا۔ گڑا آ امریکن جنین آدما منا اے دگرا جست کتا، اشتا منی صرف یک سوالے، تو کلیئر ئے؟ اشی ما گوشت چی؟ اشی منا گوشتگی کہ تو کجا چہ تعلق دارے؟ اشی ما گوشت ما کیچ ءَ چہ تعلق داراں، تربت ءَ چہ۔ اشی تو منا بگوش بلوچی ایمبرائڈری تہا یا بلوچ زالبولانی پوشاک ءِ تہا انچو کلرفل ایمبرائڈری پرچا است؟ اشانی دوچ یک دگرا چہ بالکل ڈفرنٹ آں۔ اے چیا چو ڈفرنٹ اے؟ اے چی وجہ اے؟ اشی ما سوچتا، ما چرتا منی بالکل فہما چی ڈن اشی یک سوالے کو۔ پدا آئی ءَ پدا منا وت گوشتا چی بچا بلوچستان بیرن علاقہ اے، درچک اکا نے، دار انچو نے، گل و پل انچو نے کہ یک مردمے گوشی اے پل ءِ رنگ اشیں، آ پل ءِ رنگ اشیں، درچک ءِ رنگ اشیں، آ علاقہ ءِ رنگ اشیں۔ گڑا آئی ءَ پدا رندا منی وتی جواب آئی ءَ وت منا پدا آئی ءَ کلیئر کتا، آئی ءَ گوشتا کہ چونکہ بلوچستان استے و انو بیرن لینڈے، بلے یک انچیں زمانگے کہ بیتگ بلوچ زرخیزیں اور بلوچ شادابیں سرزمینے بیتگ اور بلوچستان ءِ توکا یا بلوچ ہسٹوریکل لینڈ ءِ توکا ڈفرنٹ چیز بوتگ انت۔ اے ہما چیزاں کہ ہسٹوریکلی بلوچ ءِ یا اے لینگویج آف گروپ ءِ توکا یا اے کلچرل گروپ ءِ توکا آئی ءِ ایک انکانشسنس ءِ توکا انچو نقش آں کہ آئی ءِ زالبول مرچی تک ہما رنگ و ہما دابانا زورگ ءَ آ نسل ٹو نسل کہ است انت آ ٹرانسفر کنگ ءَ انت۔ نوں ایشی کہ اگر مئے گورا انسٹیٹیوشنلائز بیتے، اکبر ءَ باز وشیں گپے جت کہ بازیں چیزے مئے دستا نہ بوتگاں، ما دستا کرت نہ کتا۔ چہ دنیا کہ دیما شتگ، ایجوکیشن ہمیشی کہ تو چہ ماتئی سکے، چہ کماشی سکے، چہ پتئی سکے، چہ وتی چاگردی سکے۔ پدا ایشی کہ ادارتی رنگا کہ چیز کایاں ترتیب ءِ توکا بیاں۔ ہمے وڑا دنیا ءَ وہدے کہ اے محسوس کتا بیتا کہ مئے تجارت کہ مئے دستا چہ در کائیگے، گڑا 1400 چیزی ءَ لزبن ءَ کہ استیں پورچگیز کنگ ءَ نیویگیشن ءِ واسطہ آودا جستے نیویگیشن اسکول قائم کتا۔ آودا اے قائم کتا، آودا اے گوشگ بوتا کہ نیویگیشن چو کنگ بی، استار چو چارگ باں، ٹائیڈ کہ استیں چول چو کاینتے، تیاب چوشیں، اے استار درکے، اے درائیں چیزاں مئے مردم زانتے، بلے چو کہ مئے بازیں چیز کہ استیں آ وڑا دستا نہ بوتگاں، آ نیتکگاں، بلے ایشی کہ مروچی ایجوکیشن ءِ رنگ و داب کہ است باز بدل بوتگاں، ایجوکیشن یک دگہ نیمگی ءَ روگے، ایجوکیشن کجام ایجوکیشن ترا زورگی ایں، کجام ایجوکیشن ترا زورگی نہ ایں، اور کجام چیز انسٹیٹیوشنلائز کنگی ایں، نہ کنگی ایں۔ مثلاً مئے گورا یک ٹیوشن ءِ بلاہیں کلچرے اتکا۔ حالانکہ اے چیز بیگ نہ لوٹی، ما بالکل فرینکلی گپا جنگے، مداری سرا گوشگے، آ چک کہ اسکول ءَ رو ہمینچو تیار کنگ بہ بی کہ آئی ٹیوشن ءِ ضرورت مہ بیتے۔ او اسٹریٹ اسکول کہ استیں تو آئی ءِ ضرورت بہ بیتے، پرچا کہ اے لاطینی امریکہ کہ استیں ہما مردماں وہدے کہ وانینتگاں، آیانی گورا اسکول نہ بیتا۔ بلے مئے گورا ایشی کہ اسکولانی بارے ءَ اور ایجوکیشن ءِ بارے ءَ اے وڑیں بازیں المیہ است۔ ما گوستگیں روچ ءَ سفیان نشتہ، ما آئی باز اپریشیٹ کناں کہ آ وتی میتگ ءِ توکا اے وڑیں کارے کنیں۔ ایشی مقصد ہے کہ اودا یک بلاہیں مسئلہ موجود ہے کہ آ چیزانا مئے مردم دیما بران کنگ ءَ۔ منتوار واجہ۔ منی جست گوں بانک زرین ءَ کہ ایجوکیشن ہوا مطلب کہ ترا لہتے تعلیم آ چہ لوگا چہ رسی، آ چہ سوسائٹی چہ رسی۔ بلے ایک ڈگری ہے، ایک اسکول ہے، آواز بڑھا دو ذرا۔ ایک کالج ہے، ایشی وانگ پرچا الم ہے، ایشی وانگ چنچو ضروری ہے؟ منی گوشتن و ایشی کہ استے ایشی وانگ پاکستانی وڑی ملکاں اگر ما وانگا چارگے تو ادا وانگ آ وڑا وا نئیں۔ تو کالج ایجوکیشن گوشے یا ہائر ایجوکیشن ہرچی آ وڑا نئیں۔ بلے دگہ جاگیاں اے وانگ یک حسابے راجانا دیمروی دے۔ چہ کہ اسکول ایجوکیشن وا بازیں وانی۔ مئے کرا بازیں ترقی یافتہ ملکانی کہ آیانا دیمروی کتا، آیانی کرا مئے مثال استاں کہ آیانی کرا گیشتر آبادی اسکول وانگا چہ دیما نہ روگیں۔ چیا؟ چی کہ دیما ہما روگیں کہ آئی انگا دیما یک کیریئرے یا یک راہ پرسو کنگی۔ اسکول ایجوکیشن کلی وانگ زانگ سوج دیگیں اور بیتکاں لاتے وڑیں ووکیشنل ٹریننگ دیگیں وتی اسکولن توکا کہ جو آئینی ورک فورس ہیں جو ہے آئی آ بنائیں گیا۔ بلے کالج یا انسٹیٹیوٹن توکا ہما روگیں کہ آیاں دیمروی کنگی، آیاں پروفیشن زیرگی، آیاں بازیں جو پروفیشن آئینی زانت اسکول چہ نہ ملی، اسکول چہ کہ آئینی کلی بیسک وانینی۔ مئے گورا اگر تو چارے یا دگہ جاگہ ہم چارے، کالج ایجوکیشن اور یونیورسٹی ایجوکیشن ءِ لوٹ پروفیشنل ایجوکیشن ءِ لوٹ ءَ پورا کنتے۔ مئے گورا اے وڑا نہ کنگے، بیتکاں بازیں جو فیلڈ آئیں توکا بیگیں انچو، بلے بازیں فیلڈ آئیں توکا نہ بیگیں۔ آ وڑا ما دیمروی بلوچ اگر ما چاگردا چاریں، وہ بالکل نہ بیگیں۔ مئے گورا گیشتر اگر مردم آں، اگر کالجاں یا یونیورسٹیاں روگیاں بھی آ وڑا در نہ برگیاں چیزاناں یا دیم ءِ جو مرچیگیں 21می کرن ءِ جو لوٹاں، آئینا ما در نہ برگیں۔ ما اگر یونیورسٹیاں روگیں بھی منی جند چونائی ءَ ماسٹرز کتگی، ما پرائیویٹ کتا، آئی ریزن دگہ بیتگاں، بلے اے ماسٹرز ءَ منا یا مئے وڑیں انچیں سجیں مردماں کہ ما یونیورسٹیاں تک سر بیتگیں، مارا ہچ نہ آتگی، یک حسابے چارے بیتگاں مارا ڈگری ملتا۔ من گوشاں کہ وانگ ڈگری اسا مبی، ڈگری کہ یک ادارے مارا دئیگی آں، آئی نو اور جو ایکا پیکج آں، جو آئی توکا سوج آں، درائیں قسم ٹریننگ یک حسابی ہما بہ بی کہ تاکہ اگر کسے یونیورسٹی چہ در کئے گے، آ دیمروی کنگے قابل بہ بی۔ اے مہ بی کہ آسے بس کہ آ وانگ زاں اور زانگ زاں، اے چیز بہ بی۔ کالج اور یونیورسٹی ایجوکیشن ضروری ہیں، باز ضروری ہیں قومانی دیمروی کنگے واسطہ، بلے بقول یک امریکی سائنٹسٹ نیل ڈیگراس ٹائسن ءِ نام ءَ، بقول آئی گا کہ استے جا دیما، دیم ترا راجانا اگر دیما روگی، گڑا آیانا جو جدید ٹیکنالوجی ہیں، آئی سکین وتی راجانا دئیگی۔ چکہ دیم ءِ جو اکانومی ہیں، آ بیس کن۔ کہ تو کجام قسم ءِ ایجوکیشن زرتا۔ نی مئے کرا ما وتی چاگرد اگر بچاریں، بلوچ چاگرد بچاریں، ما نوکیں پروفیشنل نسا تیار نہیں۔ آ جو وانگیاں بھی آئینت کو باز کم مردم انچوشاں کہ آ نوکیں پروفیشنل نسا یا نوکیں دیم ترے جو پروفیشنل یا چیزاں نسا تیاری کنگیا۔ گیشترے بار ٹیکنالوجی یا یہ چیزیں گوں بالکل بھی ہچ نزان۔ مئے سجینانی کسگاں اسمارٹ فون استاں، بلے اسمارٹ فون چون جوڑ بیگیاں، انتگو چے کار بیگیں، آیاں چے ما چے چے کار زرت کنیں۔ باقی دنیا اگر ما چاریں، آ کلی سوشل میڈیا چے آیانا یک نوکیں یک قسمے جو اکانومی جوڑ کتا سوشل میڈیا بیس سرا۔ اگر ما وتی چاگردا چاریں، ما یہ چاگرد کلی انٹرٹینمنٹ ءِ واسطہ فون یوز کن۔ آ باقی چیزانی باروا سوچگا ہی نہیں۔ من ہمے سرپد باں، کالج ایجوکیشن اور یونیورسٹی ایجوکیشن جب تک ترا پروفیشنل نیمگا نہ با یا ترا اے سوچ منا کہ دیما زندہ ترا چے کنگی گڑا بیکار ہے۔ اے وڑیں ملکاں توکا او اے وڑیں چاگرداں توکا آ ڈگری و دئیگیں، بلے آئی رزلٹ ہما نیائے کہ آ رزلٹ اورینٹڈ نہیں۔ 21می کرن ءِ حساب ءَ تو بالکل نہیں۔ منت وار۔ منی دومی جست، سیمی جست گوں بانک کلثوم ءَ، انچو کہ مئے تعداد جنکانی ماشاءاللہ مرچی گندگا زیادہ ایں۔ تو بانک کلثوم ءِ دگہ ما تعارف بیال کو کہ بانک یک راجی وومن آرگنائزیشن ہستے کہ آ وومن امپاورمنٹ سرا کار کا، بانک ہمائی کی جنرل سیکرٹری۔ اوکے۔ سو، بانک بلوچ متحدہ محاذ ڈپٹی کنوینر ہیں۔ ہاں۔ ببخش۔ اچھا، منی جست گوشی کہ ایز کمپیئر ٹو بوائز، جنک کے جنین ءِ وانگ چنچو المی مئے معاشرہ ءِ تہا، ٹھیک، اسپیشلی جنکانی اگر ہم چاریں نا۔ سجناں چہ پیشتر thank you اپنی انٹروڈکشن ءِ او ادا توار کنگ ءِ کہ ما اے وڑی مزنیں امپورٹنٹ ٹاپک ءِ سرا، تعلیم ءِ سرا ہبر بکنیں۔ ادا چہ روگا چہ پیشتر ما یک پرسپیکٹیو ءِ کور کنگ لوٹگا اتاں، چونکہ تو گو کہ تعلیم چی ئے؟ تعلیم، وہدے کہ ما آئی ءِ ڈائنامکس یا آئی ءِ سائیڈ ءَ چاریں تو مئے کرا دو الفاظ گوشگ بی، وہدے کہ انسٹیٹیوشنلائزیشن یا ایجوکیشن ءِ سرا ما ہبر کنیں، یکی بی کہ ایجوکیٹڈ بی، یکی بی لٹریٹ بی۔ ہما کہ واجہ ہبرا آ لٹریٹ مردم بوتگاں، رائٹ؟ ایجوکیٹڈ ہما کہ انو کہ تو مئے مارا استے سوال کو کہ تعلیم ادارہ ءِ توکا استیں، مطلب ایجوکیشن چون چارگ بی وہدے کہ انسٹیٹیوشنز اور اے سجی پرسپیکٹیو کہتے۔ تو اے دو چیزاں مارا اے چارگ کپی۔ دومی، ایجوکیشن ہر چیز ءِ واسطہ ضروری ہیں۔ ایجوکیشن ہر جینڈر ءِ واسطہ ضروری ہیں۔ ایجوکیشن ہر معاشرہ ءِ واسطہ ضروری ہیں۔ انچو کہ انو ما وتی سوسائٹی ءَ چارگ ءَ ایں، اے سوسائٹی اے وڑ نہ، اگاں ما پشت ءَ برویں، تاریخ ءَ برویں بچاریں یا ما استیں سینچریز ءَ برویں بچاریں، تو ما گندیں کہ اے سوسائٹی کہ مرچی جوڑی، ایشی ءِ پشت ءَ یک پروسیسے بوتا، لرن، ری لرن، لرن، ری لرن۔ تو اے سکتگ، پدا آ سکگ ءَ مزید چون امپروو کتا، تو اے پروسیس ءِ تحت مرچی مئے معاشرہ و مئے سوسائٹی جوڑی۔ و اے سوسائٹی مرچی کہ ہستی، آ باندا اے وڑی سوسائٹی نہیں، آ اشیا چہ ایڈوانس تر بی۔ تو اے بیسیکلی یک جرنی ءِ، سکگ ءِ او پدا سکگ ءِ، ہما سکتا اگاں آ شر نہ ہاں تو آئی ءَ استی پشتا کنے و نوکی چیزے سکے او ہمے وڑ تو دیمروی کرے۔ تو اے چیز استی سک ضروری ہے۔ پدا کہتے ہیں کہ اے چیا ضروری ہے پہ جنی آدم ءَ۔ اے یک باز مشہوری، او ما ہر وقت اے چیز ءَ اشکنیں کہ شو وہدے کہ تو یک مردین یک بچکے وانی تو آ کلی وتی واسطہ وانی، یک جنکے وانی تو یک پوری قومے تو جوڑ کنے نا۔ تو ایشی ءَ چہ زیادہ ما چی ایشی ءِ جواب ءَ بدیاں کہ وہدے کہ یک جنکے وانی تو آ یک قومے جوڑ کن، چیا کہ آ میڈیم یک چکے واسطہ کہ آ اودا مات ءَ نرسری ءَ چکا را داں کہ شعور چی یے، نندگی یے، چون پادائیگی یے، چون ورگی یے، چی ہبر کنگی، چی، اے بیسک ایجوکیشن ءَ نرسری یے، یک ماتے چکا را داں۔ چیا کہ چکے گوما مات 24 گھنٹہ ایں، چکے گوما مات زیادہ ٹائم دنت۔ تو مات استیں، اگاں ایجوکیٹڈ ایں، اگاں مات استے لٹریٹ ایں، اگاں مات دنیا چہ سرپدیں، ٹائم ءَ چہ سرپدیں، نیڈ ءَ چہ سرپدیں، تو آ ترا یک شرتریں جنریشنے دات کت کن۔ تو ہمے واسطہ جنین ءِ ایجوکیشن بوگ سک ضروری ایں پہ جنریشن اینڈ جنی آدم ءِ جند ءِ واسطہ ہم، تاکہ آ وتی زند، وتی، مرچی کہ ادا آیگ ءَ چہ پیشتر مئے اسٹڈی سرکل یا وتی مئے تنظیم ءَ تو ما امپاورمنٹ ءِ سولوشن ءِ سرا براتیں کہ اچھا، امپاورمنٹ استیں، آئی ءِ سولوشن چی بوت کت کن، اگاں آ ما گوشیں کہ امپاورمنٹ نی معاشرہ ءِ تہا۔ تو ما ایشی ءَ کت کہ سجناں چہ زیادہ امپاورمنٹ اگر جنی آدمی وتی خودی، وتی ایگزسٹنس، آئی ءِ سرا کار کن، تو ما گندیں کہ مردی آدم بھی امپاور بی، چیا کہ مردی آدم جنین ءِ دستا چیر دی، بچک جنین ءِ دستا چیر دی، اور جنین بھی امپاورمنٹ بی۔ تو اے وجہ چہ یک جنین ءِ ایجوکیشن سک باز ضروری ایں۔ تئی ملک ءِ، تئی استی پورے دنیا ءِ توکا یک ہاف پاپولیشن ءَ کور کن۔ اگر تئی ہاف، فار ایگزامپل، تئی 50% پاپولیشن ایجوکیشن نہ زرتگ، لٹریٹ نہ ایں، سرپد نہ ایں، تو کدی دیما نہ روئے، تو ترقی نہ کنے۔ ترقی یک بیلنس پیٹرن یا کہتے ہیں، کدی امبیلنس پیٹرن نہیں تھی۔ تو بیلنس کنگ ءِ واسطہ، دیم روی ءِ واسطہ، جنی آدم ءَ وتی کرا اوشتارین، تعلیم دیگ، وتی قوم ءَ را بہتر کنگ، شتر کنگ ءِ واسطہ سک ضروری ایں۔ منت وار۔ مات ءِ گپ ات، منا قصہ ہی نہ، چون ما، مئے اسپیشلی مئے میتگ ءِ تہا وانگ ءِ رجحان سک باز کم ایں۔ ادا اچے بازیں گونڈ چک ہستاں کہ آ اسکول ءَ روگا نیاں، کالج ءَ روگا نیاں، ٹھیک ہے۔ ٹیوشن ءَ روگا نیاں۔ وہدے کہ آیانی ماتانا جست کنے کہ تئی چک پرچا وانگا نہ ایں؟ گوشی، مئے کرا زر نے۔ بلے چونکہ مئے فیملی بلوچی دوچ ءَ زانگ بی ہاں، گڑا ما کہ دوچ ءَ چاری کہ ایشی دوچ و 30,000 ءِ گی۔ بلے گوشی کہ مئے ہستے، مارا زر نے کہ من چکا اسکول ءَ بوانیناں۔ ایشی بابت ءَ میڈم تو چی گوشے؟ اے یک مزنیں ڈیلیما اے۔ مئے چاگرد ءِ مستریں ڈیلیما منی خیال ءَ ہمیش ایں کہ ما وتی چکا وانینگ، مئے چکے وانینگ جو استیں مئے پرائیورٹی نہ ایں۔ مئے پرائیورٹی ءِ توکا دگہ چیز استاں۔ گد پچ استاں، سیر اور سیر ءِ سرا بیتگیں خرچہ استیں، عید اور چوشیں بازیں جو بیچا فیسٹیول کایاں، ایشانی سرا خرچہ استیں، بلے وانگ نہ ایں۔ من یک چیا کہ ٹیچر آں اور من کسانیں چکاں وانیناں، پرائمری ٹیچر نہ آں، یہ وہ جو جونیئر اسکول ٹیچر آں، من گندگے آں، من ہمودا وانینگے آں، من گندگے آں کہ اودا مردمانی پرائیورٹی وانینگ نہ ایں۔ من ہما چک جو مئے کرا کائیگیاں، آیانی ماتاں میٹرک تک، ایٹ لیسٹ میٹرک تک ونتا۔ چیا ونتا؟ آیانی ماتا نہ ونتا بیتا، بلے آیاں وتی چک وانینتگاں بیتگاں۔ بلے نی کہ نوکیں جنریشن ءِ مات پیداک آں یا پت پیداک آں، اے وتی چکے وانینگے کمو ہم انٹرسٹڈ نہ آں۔ کمو ہم انٹرسٹ نہ زیرگے، یعنی کہ انٹرسٹ اے چیزے گیں کہ اے تقریب بیگے تو اے تقریب ءِ واسطہ مئے چکے کرا گد استیں، آئی کرا کوش استیں، چے آیاں ہما جو پورے یک تقریب ءِ کہ سمبیگیں سجی چیزیں، اے درائیں چیز استاں یا نیستاں۔ وانگ ءِ باروا مرچیگیں دور ءِ مات پتاں چہ موشاں، آ مات پت جو آیاں نہ ونتا بیتا، بہتر بیتا، وتی چک اسکول ءَ روان داتگ انت۔ منی کرا انچیں مثال استاں کہ مات وتی چکا را 10 سالی چکا را اے واسطہ اسکول ءَ روان نہ دیگیں کہ آ لوگے کاراں کنتیں اور مات ءِ کرا باقی جو سوشل ایکٹیویٹیز استاں، آیانی کرا ٹائم بہ بی۔ آ مات وتی سرا یا مات پت، ما یکے نہ گوشاں، دوئیناں گوشاں کہ مرچیگیں مات پت ہمیچو وتی سرا فوکس کنگی ایں کہ آیاں ہمیچو چک آرتگاں، آیانی ذمہ داریاں چہ دیر اتکگاں۔ آ آیانی ذمہ داریاں نا زیرگاں تیار نہ آں۔ مرچیگیں دورا گیشتریں مات پتانی کرا فون ہستے اور ما ہما ونتگیں مات پتانا بھی گوشاں کہ آ وتی چکانا بظاہر وانینگے آں، بلے آیانی مات پتانی گیشتریں وہد کہ چک آیاں گندگے آں، فون ءِ چارگا گوزگیں۔ گڑا چک فون نہ چاری، گڑا چے چاری؟ آ گوشی، یقیناً درساں چہ گیشتر انٹرسٹنگ چیز وہ فون اتکا، ای مام باجی کہ ما فون، من مات پہ سجی روچ ہمشی چارگے آں۔ ما وتی کشگورے چکانا گوشے کتاب بہ وان، بلے وہدے ما وت فون چارگے تو ما آیانا چون گوشیں کہ شما کتاب بہ وانے، ما وت یک روچے کتاب دیما نہ کنیں۔ تو من ایز اے ٹیچر ما گنداں کہ مئے ایجوکیشن دو سوبا زیادہ خراب بیتا۔ مئے کرا ذمہ داریں مات پت نیستیں، مئے کرا ذمہ داریں ٹیچر نیستیں۔ ما دوئیناں اور بیتا، اے جو نوکیں نسلیں جو یا آیوکیں نسل بیتکاں بہتر بی، بلے اے جو گرو کنی نوکیں نسل ما مایوس کتا۔ مئے کش گورا بازینے وتی چکانا بلکہ ہما کو افورڈ کنگے پرائیویٹ اسکولاں روان دگے یا بازیں جاگہاں روان دگے، ٹیوشن ہم وانینگے، بلے گپ ایشے چک ٹیوشن وانینوکے ٹیچر ذمہ داری نہیں، چک اسکول ٹیچر ہم ذمہ داری پورا نہیں۔ آئی وانگ سوج دگا اسکول ٹیچر ذمہ داری ہیں، آئی کتاباں توکا جو نالج یا دگے جو کش گورے نالج آئین دگ وہ اسکول ٹیچر ذمہ داری، بلے مستر ذمہ داری مئے مات پتانی گے۔ اور مئے مات پت مرچی کے دورے من جو ہما چکاں وانینگے ہیں، وتی کش گورا گندگے ہیں، آ چک پیدا ہو کتگ انت، بلے آئینی ذمہ داری آنی زیرگا تیار نہ ہیں۔ اور سوشل میڈیا مرچی کے دورا وا چیز انگا گنتری نیما برتگاں۔ یک مستریں ہرابی ایشے کہ استے ما نہ ونتگیں قومے، ما وتی شر ہرابا نہ زانیں۔ سوشل میڈیا جو پیشدارگے کلچر پیدا کتا، ایشیا اے درائیں چیز جو اے آس جو لگتا، ایشی سرا انگا گنتر تیل ریتکا۔ چے کہ اے پیشدارگے کلچر ہمیچو گیش بیتا کہ مات پت پیشدارگا لگتگاں، آ وتی چکانی گرومنگ سرا توجہ نہ دیگیں اور چکان چک چون گندگا کائیگیں۔ تصویر انت کو چون گندگا کئے، ویڈیو انت کو چون گندگا کئے، ما آئی چیزے سے توجہ دیگی۔ ہمیں چک مات کے استے چکا را گریوگا لگی یا چیزے کنگا لگی تو مئے کر مات یہ کنا کہ فون دینتے یا پت ہم یہ کنا کہ فون دینتے۔ آئیا ٹائم دیگے بدلا۔ یہ ٹائم آ چکا باید چہ کہ چک مزن بیگے یا وتی مات پتان چے یہ گیشتر سکی، وتی ماحولا چے یہ گیشتر سکی۔ بلے ما اے کنگے کہ ما آ ٹائما کہ مارا چکا را دیگ لوٹی یا تو ما فونا دیگی نے یا وتی دگہ کاراں دیگی نے اور چکا موبائل فون دیگے ساڑینگے۔ اے ساڑینگے جو کلچر اتکا ایشیا اور یہ جو سوشل میڈیا جو کار کنگے پیشدارگے جو کلچر اتکا ایشیا را مئے جاہلیں قوم گیشتر جاہل کتا۔ پیشترا ما دیتگاں بازیں مردم مئے کش گورا ما دیتگاں کتاب ونتگے بیتگے، اخبار ونتگے بیتگے، مرچاں اے چیز بھی گندگ نیایگے۔ اور اے درائیں چیز اے واسطہ زیادہ میٹر کنا کہ ما وتی کش گورا بچارے دگہ قوماں چہ ما باز پشت ہے۔ بازیں والیاں کمو پیشتر براتا گو کہ استیں بلوچ توکا جینڈر ایکویلٹی جو استیں باز استیں اور جینڈر بائس چیز یا درائیں چیز جینڈر مئے مسئلہ نہیں، جینڈر مئے مسئلہ ہیں۔ ما آ چکا 15 سالہ سیر دیگے آ جنکا را، آ جنک میٹرک کنتے آ سیر دیگے۔ گڑا اے جینڈر مئے مسئلہ نہیں، چو تو چون ایں؟ تو وتی آبادی نیم بارا مفلوج کنگے۔ تو یہ سمجھگے کہ ما یہ میٹرک کنینتا اور انٹر کنینتا تو مئے مسئلہ سالو بیتا، ما یہ وانینت، آ تو نہ وانینتا، آ تو نیم وانینتا۔ اور مئے سوسائٹی توکا زہر جوڑ بیگیں، اے نیم ونتگیں کہ وترا نہ ونتگینا چہ شتر سمجھاں اور ونتگینا چہ ونتگیں ہبرا وا سرپد نہ باں، سمجھاں ما عقل کل ایں۔ ونتگیں مردم وترا عقل کل نہ سمجھگیں، بلے جو نیم ونتگیں مردم ایں وترا عقل کل سمجھاں۔ اے مئے سوسائٹی واسطہ زہر جوڑ بیتگاں۔ پمشکا ما جنین آدم وانینگ وا ضروری ایں، بلے جنین آدم ہدا واسطہ کلی میٹرک یا انٹر مکنینے، آئی دیما بھی بوانینے، آئی پروفیشنل جو ہے ایجوکیشن آئی نیما بھی برے۔ چیا کہ اگر آئی نیما شما نہ برت، شما آ مفلوج کت۔ آ سوسائٹی نیم بار کہ مفلوج بیا، سوسائٹی اے حال نہ بی کہ مئے بلوچانی حالی گڑا چی بی۔ منتوار۔ سر، ترا چہ جستے کہ مطلب ای کہ امپورٹنس نہ بوگ ایجوکیشن آرا، ای سماجی وجہ چی یا کہ مذہبی یا کہ سرکاری یا کہ انسٹیٹیوشن نہ بوگ، ایشی سبب چی ہے؟ بچہ ایشی سبب ایشی کہ اسٹیٹ ہی نا، سجینا چی پیسر ایجوکیشن مستریں ذمہ داری کہ استیں ریاست دستا بیتے۔ اور ریاست چیزانا داں، اور ریاست رجحانا فروغ دنتے، اور ریاست کہ استیں ترا ہما ٹریک ء برگ لوٹی تو ہما ٹریک ء رو۔ بعض اوقات اے بی کہ ترا ریاست دگہ ٹریکی ء برگ لوٹگے، بلے تئی توکا ہمچکے بلائیں سنچے مردم استیں، انچے کلانیں مردم استاں، آ ترا ڈیریل کنگا نئیلیتے، آ ترا وتی اوریجنل ٹریک ء سرا بارتے۔ مثلاً چوشیں بازیں مئے گورا درور استاں کہ مثلاً بنگال مئے گورا یک بلائیں درورے است انت۔ ایشی ءَ علاوہ ما ترا گوشاں کہ 1835 ءَ مکیاولی منٹس کہ اتکا بیتگاں، مکیاولی وتی منٹس وتی داتا بیتگاں، آئی ءَ اے گوشتا کہ مروچیگا چہ ہندوستان ءِ توکا، پورے سب کانٹیننٹ ءِ توکا زبان آفیشلی اور ایجوکیشنل جو زبان کہ بیتے، آ صرف و صرف کئے بی؟ آ انگلش بیتے۔ اشی چوش چیا کنے مردم سرپد نہ باں۔ شی اے مردم کہ استے، اے وڑا سرپد باں جو نوکیں نسل کہ کئیتے، آ مئے بی اور ہمے کہ نشتگاں بلائیں زانتکاراں و سرپداں، اے کہ استے مئے کہ دیما اوشتاتگاں، اے بالکل ہما اسٹیٹ سسٹم ءَ چہ مئے کٹ بینتے۔ تو مروچی ایشی کہ آئی ءَ مئے دیما یک بلائیں چیزے مئے دیما اتکگ۔ ہما دوران ءَ مردماں چے پلاننگ کتا، چے وڑا دیما شتگاں، پورے سب کانٹیننٹ ءِ توکا علم چطور دیما شتگ۔ بچار علم ءِ اش انت کہ زانت ءِ اش انت کہ زانت یک آسمانی چیزے نہ، زانت یک صحیفہ نہ کہ ڈائریکٹ برزا چہ ایر کپی۔ زانت ہمیش انت تو تی کش گورا چارے، اشکنے، مارے، ہما تی انفارمیشن ءَ، آئی ءَ تو as a knowledge, as a زانت کنورٹ کنے۔ آ زانت ءَ پدا رندا چیزے مردم کہ استے، as a wisdom, as a دانائی کنورٹ کنتے۔ اے یک پروسیسے، انفارمیشن، پدا نالج، پدا وزڈم۔ وزڈم کہ تی گورا کئیتے، گڑا تو زانے استار چی، ایسٹرونومی چی اے، تو زانے تیاب چی اے، تو زانے میڈیسن چی اے، تو زانے سائنس چی اے۔ بچا زیگگیں دنیا کہ است انت، آ ڈیبیٹ ءِ دنیا بیتا۔ مثلاً پلوٹو ءِ یا سقراط ءِ بلائیں طریقہ کہ بیتا، ڈیبیٹ بیتا، آئی سرکل بیتا، میتگا نشتگاں گپ جتا، دیوانے کتا۔ آ کہ جستے الیگزینڈر the great بیتا، آ وت ہمے ادارے ءَ چہ درتکا۔ مثلاً پہلا مردم کہ بیتا، پہلا مردم، چہ مردم زینوازم بیتا، دگہ بیتا، بلائیں یک بلائیں لڑ اے درو مردم ہمے پیداوارا، بلے سئے مردم ما یورپ ءِ توکا کوڈ کنے، سئے مردمانی توکا سقراط کہ استے، سوکریٹس کہ استے، آ اولی مردمے کہ آئی ءَ جیڑتا، آ روگا روگا بیتا نشتا گپی جتا، مردم گوشتا ای پیغمبرے یا مردم گوشتا ای سرا الہامی چیزے نازل بیتے، مردم گوشتا ای انچیں گپ کنتے کہ ما کدی اش نہ کتگاں۔ آئی ءَ رند آئی ءَ ہمے سرکل ءِ توکا مردمے دگرے پیداک بیتے، پلیٹو، اپلاتون کہ پیدا بیتے، اپلاتون چہ، اپلافون پدا اے کنتے کہ ہمے مردمان وتی کش گورا نادینی شی بیائے ما شما گپ جنے، بیائے ما شما دیوان کنے۔ گڑا آئی ءَ وتی انچو سرکلے بنائیتا۔ آئی ءَ رند آئی ءِ کہ شاگرد کہ کئیتے، آئی ءَ رند آئی ءَ ارسٹوٹل کہ کئے، آئی ءِ کہ شاگرد کہ بنیتے، آ کہ استے، آئی ءِ طریقہ اے بیتے، آشینی گپ چہ جیڑگا، آ گپ چہ ڈیبیٹ ءَ درتکا، نوں گپ ءَ بیا انسٹیٹیوشنلائز کنے۔ پمیشکا آئی ءَ پہلا انسٹیٹیوٹ ءِ بنیاد ایر کتا، نام تا اکیڈمی۔ من باز خوشی بیت ادا کہ لفظ کہ لکھتگ اکیڈمی ہم، سوری، کاروان English language centre and academy, direct ترا کلک کنتے یا اکیڈمی نوشتہ کتا۔ پدا آئی ءَ گوشتا ای اکیڈمی مقصدانی توکا ہمیشی کہ ما اصل زانت کہ استے آئی ءَ پجا بیاریں۔ اصل زانت ہمیشی، کائنات ءِ ریئلٹی ہمیشی کہ دو دو چار اے، زمین یکے، آئی ءِ گردا جو سے نوک یکے، آ کہ استے، روچ یکے، ہمے وڑا آئی ءَ گوشتا اے سجینا کہ کیلکولیٹ کنتے، آ میتھمیٹکس اشینا کیلکولیٹ کنتے۔ لہذا ہرچ مردمے ءَ میتھمیٹکس وانگی نے، ادا مئے ہرچی ءَ میتھمیٹکس کہ استے، آ نزاں آ بھی مئے، ہرچی ءَ سکگی آ بیایتے۔ ہرچی آئی ءَ چہ الرجک نے، ابے بچہ ہمے یورپ ءَ پوریں وتی علم ءِ دنیا، وتی سائنس ءِ دنیا، اے سئے مردمانی پلر ءِ سرا ایر کتا۔ یک فلاسفر، سائنٹسٹ، ہسٹورین، ایسٹرونومرز، جیوگرافر، آئی یک بلائیں یک لڑے پیدا کتا دنیا مرچی دنیا ءَ، آئی دنیا ءِ امامت کنگے، دنیا لیڈ کنگے، صرف و صرف آئی وجہ آئی علم ءِ۔ بلے ایشی کہ مئے گورا بھی ادا اے خطہ ءِ توکا ہما مردماں ما کوڈ کنے، ابن رشد نے، ابن خلدون نے، الماوردی نے، میوزک ءِ سرا بلائیں بلائیں مردماں کار کتا۔ میوزک ءِ صوفی ازم ءِ توکا ما کہ رہے، صوفی ازم ءَ ما ڈیپتھ ان ڈیپتھ کہ اسٹڈی کنے، آج میوزک تو عبادت ءِ یک ذریعہ ہے۔ میوزک ہمائیں کہ ترا ٹرانسکینڈنٹل ازم ءِ تحت ترا کمک کنتے، ترا یک دنیا چہ دومی دنیا ٹرانسفارم کنگ ءِ واسطہ ترا کمک کنتے، ترا جلدی ترا ٹرانسفارمیشن نیمگا با۔ بلے پدا ما وتی ہما پہلگیں گپ ءِ سرا کایاں، چو کہ بلوچی زہیروک لگی، چو کہ بلوچ ءِ سرود کہ نالی توار کاں، چو کہ بلوچ ءِ تمبیرگا یک رندے کہ دست لگی تی جان ءِ پٹ پاد کایاں، بلے چو کہ تئی چیز یا منی چیز وت واجہی نہ بئیگ ءِ سببا، انسٹیٹیوشنلائز نہ بئیگ ءِ سببا، چیزانا ہما یک کنسسٹنسی ءِ گونا دیما نہ برگ ءِ سببا بازیں انچیں چیز اتکاں کہ مئے دستا چہ پش کپتگاں۔ نوں ایش کہ مارا اے مردم کہ درو نشتگاں، اے درو مردم اے چاگرد ءَ، ہمے چاگرد ءَ کہ نشتگاں، اے چاگرد ءَ بجیڑاں، اے چاگرد ءَ دیما برنت۔ بجا درو یک وڑ نہ باں۔ ہر چیز ءِ توکا جو استے، کمپلیکس ہستنت۔ نی ایش انت کہ پہلا کوانٹٹی، کوانٹٹی، کوانٹٹی ہمیش کہ باز، باز۔ پدا آئی توکا مردم چیز کہ ہستیں چانک بنتے۔ پدا آئی توکا کوالٹی در کئے۔ ریسرچ توکا بھی ما ہمے کار کتا کہ پہلے پیسرا ما کوانٹیٹیو ریسرچ کتا، چیز جمع کتگاں، پدا رندا ما کوالٹیٹیو ریسرچ نیمگا شتگیں۔ اے چیز، اے چیز، آئی ہوں بیار، ایشی ہوں بیار، ایشی ہوں بیار، اے ہوں امپورٹنٹ ہے، آ ہوں امپورٹنٹ ہے۔ آخری کہ نشتگیں، سے اے اہم نے، اے اہم نے، اے اہم نے، اے سیکنڈری ہے، سیکنڈری ہے، سیکنڈری، اے پرائمری ہے۔ نوں ایجوکیشن کہ است انت مئے گورا، ما ایجوکیشن نیمگا مروچیگیں، مئے گورا حالانکہ سرکاری اسکول بھی ہستیں، اے وڑیں انسٹیٹیوٹ بھی ہستیں، مئے گورا باز وشیں چیزے، وشیں گپے کت کہ کجام ایجوکیشن نیمگا مارا روگی ہے۔ حالانکہ مئے گورا ادا سرکاری اسکول مردم نشتے، شریں تنخواہ زیرگا، بلے ہما مردم کہ کائگے روزگار واسطہ یا 8 گھنٹہ دئیگی، سوری، 6 گھنٹہ دئیگی اسکول توکا، تو آ یک شریں، یک بلائیں، یک ہما کلانیں راجے پیداک کت نہ کن کہ آئی ءِ اے باز مزن بہ بیت، آ ادا چی بہ جیڑیت۔ مردم درو ادا چی جیڑگیں، لاپا چی جیڑگیں کہ باندا چی بی، روزگار چی بیت۔ حالانکہ مئے گورا اے فلاسفی ہستیں کہ رزق کہ ہستیں تو رزق تئی دستا نے، رزق کہ ہستیں رب ءِ دست، خدا ءِ دست۔ نوں ایش انت کہ چیز ترا مارا وتارا ہمے مردمانا آرگنائز کنگی ہے کہ اے چاگرد کہ ہستیں مارا چطور دیما برگی ہے۔ ہمے بلوچستان مروچی پنجاب ءِ سجیں یونیورسٹی ءَ وانگے۔ یک زمانگے بیت اشی بلوچستان ءِ مردم نہ واناں۔ بلوچستان ءِ مردماں کہ وانگ شروع کتا، پنجاب آیانی جستے سیٹ کم کتگاں۔ نی ایشی کہ وڑے نہ وڑے کن، بلے ایشی کہ ہما اسٹوڈنٹ وتی پاد نہ داشتگ اتکا۔ اور آ دے آ تحریک کہ ہستے، آ موومنٹ کہ ہستے، 1928 ءِ، 22 ءِ موومنٹ کہ مگسی صاحب ءَ شروع کتا بیتا۔ تو ایشی کہ تحریک کہ ہستے صداں سال بنتے۔ بچا یک چیزے دا ما دگہ کوٹ کناں، بے بخشے پولیٹیکل چیزے۔ آ ایشی کہ انڈین نیشنل کانگریس بنتا 1884 ءَ، مسلم لیگ بنتا 1906 ءَ، افریقن نیشنل کانگریس بنتا 1912 ءَ، 1912 ءَ۔ بلے ایشی کہ آیانی بھی سیاسی تو سفرا بچا کہ کدی رواں دیما، کدی کایاں پشتا، کدی مایوس بی، کدی بلائیں ٹریں مردم پیداک بیاں۔ اور دنیا مردم، سارت ہما مردم بیتا، سارتا ڈیگول ءِ خلافا، فرانس صدر ءِ خلافا نوشتہ کرتا۔ وہدے کہ آئی ءَ اے گوشگ بیتا کہ بھئی سارتا بجنے، آیاں گوشگ کہ سارتا بجنے، ایشی مارا درد سر کتا یل داتا۔ ڈیگال ءَ گوشتا نا، سارتا مجنے، سارتا پمیشکا مجنے کہ سارت فرانس ءِ، فرانس ءِ گپ ءَ، مارا فرانس ءِ جستے زبان بندی کنگی نہ اور مارا فرانس دیما بری۔ ہمے وڑا مئے شاعر کسے، منا باز خوشی بی ایجوکیشن شاعر، چونکہ مئے گورا شاعر نشتگاں، آ چیز شری سرا زاننتے۔ ما یکو ہر جگہ اے چیزا کوٹ کناں۔ ہومر ءَ کہ استن ڈارون ءِ تھیوری وھدے کہ داتا، آئی ءَ گوشی ما سجی دنیا ءَ ما سیر و سفر کتا، پدا رندا بک ریویو کتا، آئی ءَ رند لاسٹ ءَ جو ما کتاب مو وانتا ایلیڈ اینڈ اوڈیسے بیتا، آ قصہ بیتگاں۔ آ قصہ بیتگ، ٹرائے جنگ ءِ قصہ بیتگ، چون مڑتگاں، اپس اشاں چون توکا آرتا۔ اے جنگ ءِ قصہ ونتا۔ دریگتے کہ اے ایلیڈ اوڈیسے شاعری میں درستاں چہ پیسرا بنتے۔ ہمے وڑا دنیا ءَ گوشگ بی کہ دنیا ءِ چار انچیں بلائیں کلانیں قوماں کہ آ اودا ایپک ہسٹری موجود ہے۔ یکے ساؤتھ ایشیا، مثلاً انڈینز، سنسکرت ءِ توکا، دومی عربک ءِ توکا، سیمی کہ استے جاپنیز ءِ توکا، چارمی ایشی کہ بلوچانی توکا، ادا ایپک ہسٹری تی گورا موجود ہے۔ نی ایشی کہ چیز کہ استے جیڑہ، مطلب گوہر ءِ ارانی شعر ہے، باز اگہ میں مردم آئی ءَ ڈیمورلائز کناں تی سوسائٹی توکا، چاکرا ڈیمورلائز کناں کہ آئی ءَ باز غلط کتا اور اے کتا، آ کتا۔ ما گوشاں کہ آئی ءَ بوان، آ تاریخ ءِ ہما چاگرد ءِ دنیا ءِ چیزے۔ او مروچی کہ سوسائٹی کجا رسگ، ما مروچی وتی سوسائٹی ءَ بجیڑے، مئے مروچی نارمز کجا پش کپتگاں، مئے نارمز ایجوکیشن بہ بی، مئے نارمز کہ اسے چاگرد ءِ دیمرئی بہ بی، سائنس بہ بی، تاریخ بہ بی، ایسٹرونومی بہ بی، اے وہدے کہ ما وتی ردبندانا ایر کنیں، مئے چاگرد دیما روت۔ منی جست گوں بانک کلثوم انت کہ ہر سوسائٹی وتی لہتے ضرورت است۔ ٹھیک ہے، من جاگہ یک فیس بک ءَ پوسٹ کتگا کہ من پولیٹیکل سائنس ہمے واسطہ وانگا ہوں یا من I R ہمے واسطہ وانگا ہوں کہ باندا منی چک ہرچ فیلڈ ءَ رو آئی کی مرضی ہے، ٹھیک ہے؟ نو، اے انچو کہ بلوچ حالت تو سرپد ہے۔ نو بلوچ اے حالت ءِ تہا چی، کجام فیلڈ ءِ نیمگا برو، کجام سبجیکٹس ءَ بوانی، کجام پڑ ءِ نیمگا برو؟ ویل، اے وڑیں سبجیکٹ یا من نہ گوشاں کہ منی ذہن ءَ یا من ریکمینڈ بہ کناں یوتھ ءَ را کہ اے نیمگا برو۔ ہما وانگ لوٹے ہما نیمگا برو۔ آرٹ ءِ، پولیٹیکل سائنس ءِ، سوشل سائنس وانگ ءِ، باٹنی وانگ لوٹی، زولوجی وانگ لوٹی، فزیولوجی وانگ لوٹی، استیں انڈسٹری ءَ سرپد بوگ لوٹی۔ تو انوگی دنیا ءِ توکا مطلب ترا ہمکا فیلڈ رسی کہ آئی ءِ ما تننگا 5% ابھی سر نہیں۔ مئے بلوچ ءِ موسٹلی تو اگر ما کراچی یونیورسٹی ءَ چی بکناں، ما ہر چکے دست جناں آستی سوشل سائنس زیادہ پریفر کن۔ پریفر اے وجہ چہ کن کہ آ جلدی ختم بوگ ءِ واسطہ۔ مطلب ما سوشل سائنس وانگ ءَ، ما سوشالوجی وانگ ءَ اوں، آ استیں آئی تھیسز آسان ایں، آئی استیں سرپد بوگ آسان ایں، تو جلدی منا ڈگری رسی، ما پدا رواں وتی جگہ نوکری کناں۔ تو مئے کرا انٹرسٹ بیس بیسیکلی ما چیزے چوز کنیں، آ مئے نوکری ءِ حوالہ چہ استیں کہ ما ایشی ءَ جلدی ختم بکناں، من شری نوکری، شری جابے برسی۔ تو اے مارا جاب سسٹم کمو سائیڈ کنگ لوٹی، انچو کہ من اسپیشلائزیشن منی پلانٹ فزیولوجی ءِ تہا ایں۔ منی انٹرسٹ سیاست ءِ توکا ڈیولپ بوتا۔ تو ما وتی فیلڈ گوں برتا گوں، پلس وتی پولیٹیکل سائنس اسٹڈی منگا کنگا اوں، وانگا اوں کہ من سیاست ءَ استیں سرپد بباں، من استیں ایشی فلاسفی ءَ سرپد بباں۔ سجناں چہ پیشتر انچو کہ سر نندم میکاولی چست کتا بوتا، دی پرنس وانگا شروع کتا۔ تو ڈیپینڈ کن کہ تئی انٹرسٹ چی ایں۔ ہمودا تئی انٹرسٹ ایں، آ چیزا مردم دیما بچاری اور ہمائی ءَ بوانی۔ بلے انفارچونیٹلی مئے کرا کلی بلوچ ءِ تہا من دیتا کہ مئے دو فیلڈ زیادہ پریفر کنگ بی پت و ماتانی نیمگا چی، بلے مرچانے کہ ایڈیشنل یا سی ایس ایس ایں کہ تو انٹر کتا، اچھا جلدی کا، گریجویٹ بو سی ایس ایس بکا، گریجویٹ کتا، ٹھیک ہے، تئی عمر استی سی ایس ایس بکا، ماسٹرز کتا، ٹھیک ہے، سی ایس ایس بکا۔ تو C S S is not something کہ ما لوٹیں۔ مئے بچار قومانا وہدے کہ سپریس کنگ بی تو لہتیں محرومی کے معاشرے توکا نا، اسپیشلی جو مئے لوئر کلاس ایں۔ لوئر کلاس وہدے کہ اپر کلاس ءَ گندی کہ آئی ءِ تہا اتھارٹی استیں، آ استیں، you know, یک پیور اتھارٹی اسٹیٹ ءِ توکا ایں، تو آٹومیٹلی آ کلاس ءَ چی آ خواہشات ایمرج بنا کہ مئے چک بھی ہما اتھارٹی ءَ بہ بی، ہما سوٹ بوٹ بہ بی، ہما گاڑی بہ بی، ہما اے چیز۔ تو اے کمپلیکس بیسیکلی مئے توکا اتکا۔ اگاں ما ڈاکٹر ءَ گوشیں، ما ڈاکٹر ءَ چے گوشیں؟ ہر وقت ما گندی، اے گوشیں بھی ڈاکٹر بو کلینک ءَ پچ کنے زر کمائینے۔ رائٹ؟ تو ہمے وجہ چی ٹیچر ایں، ٹیچر موسٹلی استی مئے فیمیلز ءَ پریفر کناں۔ جنک کہ انٹر بکا، میٹرک بکا، اسکول ءَ لگے، کالج ءَ لگے، وتی پیسہ، وتی زر، وتی گدے پچے چیزاں کشے۔ تو مئے کرا جو پریورٹی ایں یا مئے آبجیکٹ جو ما داشتا، آ مئے نوکری گرگے گے۔ تو سجنا چہ پیشتر مارا استی اگاں ادارے ءَ لوگے، بیسیکلی ادارہ ترا یک سرٹیفکیٹ داں۔ فار ایگزامپل، من گوشاں کہ من استی، من I R ءِ توکا منی سک باز انٹرسٹ، منی علم استی۔ نوں ترا پروف کنگ لوٹی دیم والے، آ دیم والے واسطہ ترا یک سرٹیفکیٹ گرگی، آ ترا ادارہ داں کہ تئی انٹرسٹ، تئی ایجوکیشن یا تئی جو فیلڈ ایں، تو کجام فیلڈ ءِ توکا مہارت تئی استی۔ تو آئی سرٹیفکیشن واسطہ بیسیکلی ادارہ اے چیز واسطہ نہ کہ آ ترا استی لٹریٹ اور الٹریٹ اور ایجوکیٹڈ اور ان ایجوکیٹڈ۔ بیسیکلی مئے کرا ڈاکٹراں، اے وڑے ادارہ انت تو روے، آیاں چی زیادہ من گوشاں کہ ان ایجوکیٹڈ مردم نیست، الٹریٹ مردم نیست۔ ان ٹرمز کہ آ وتی اسٹوڈنٹس آں گوں چوں ہبر کناں، آ وتی اسٹوڈنٹس آں گوں چوں بیہیو کناں، آ ترا مینٹلی چوں ٹارچر کناں، آ لوٹاں کہ یک اسٹوڈنٹے اسپیشلی تھیسز آں تہا سفر بکاں، چیا کہ من بھی کتا۔ رائٹ؟ تو مارا اے چیز سرپد بوگ لوٹی کہ ادارہ ترا ایجوکیٹڈ نہ کناں، ادارہ ترا لٹریٹ نہ کناں، آ تو وترا وت کنے، وتی انٹرسٹ بیسڈ کنے۔ تو من ہمے چیز سجیسٹ کناں کہ ہما شما انٹرسٹ ہے، آئی واسطہ کمو اسٹرگل بکنے، وتی فیملی ءِ گوما ضرور بنندے، وتی پت ءِ گوما ضرور بنندے، وتی مات ءِ، اگر وتی مستریں برات ءَ سپورٹ کنگے، گوار ءَ سپورٹ کنگے، ایٹ لیسٹ وتی انٹرسٹ ءَ ضرور شو بکن۔ ہمے وجہ چہ من گوشاں کہ مئے یوتھ ءِ گوما نندگ، آیانی گوما ہبر کنگ سک ضروری ہے، چیا کہ مئے یوتھ سک کنفیوزڈ ہے۔ مئے یوتھ نہ زان کہ آئی ءَ را چے کنگی ایں، چے وانگی ایں اور چیا وانگی ایں۔ تو اے کوشچنز آناں اگاں جاگہ ایڈمیشن ءَ روگ ءَ یا کنگ لوٹگ ءَ تو ای کوشچنز ءَ ساری ءَ بچار، رندا برو ایڈمیشن بزور۔ ما ساری ءَ ایڈمیشن زوری پر رندا نندے سوچے کہ ما ادا چے کنگ ءَ اوں، من زولوجی چیا وانگ ءَ اوں، ما باٹنی چیا وانگ ءَ اوں، منی گوما نہ بیگ ءَ ایں۔ ٹھیک ہے، تو وتی انٹرسٹ ءَ بچارے۔ ہر مردمے توکا انٹرسٹ ہے، اے وڑی نہیں کہ منی توکا انٹرسٹ نہیں، منی گول نہیں، ما نہ سوچتا، کدی جیڑتا نہ وتی بارا، ما کدی وتی سر ریفلیکشن نہ کتا کہ منی چی انٹرسٹ ہے، منا چی دوست بی۔ بوت کہ مئے کرا بازیں ہستے مردم ہستن کوکنگ شوقیں، بلے ما گوشی کوکنگ و یک، مطلب یک انچی چیزے کہ ما لوگا ورگ بنائینی وئی نا، آ تی فیلڈ ای، پروفیشن ای۔ کوکنگ ءِ توکا شوقیں، ہمے چیزا سرچ بکنے بچارے کہ کوکنگ ءِ توکا کجا وان کت کنا، کجا پروفیشن ای، چی ہستی آئی اسکوپ ای، تو آ بیسڈ روے۔ ان سیم وے گودی ڈیزائننگ ما چون وانت کت کنی، کجا چی وانت کت کنی۔ ای مئے انٹرسٹ بوت کا، میک اپ ای، ڈانس ای، میوزک ای، دیگر پروفیشن آ، سائنس اور سوشل سائنس علاوہ بھی بازیں ہستی مئے کرا فیلڈ انو موجود ہیں کہ آ مئے معاشرہ، مئے چاگرد توکا انگت تک ٹیبو کنسیڈر کنگ با یا انگت تک یک ان ایکسپیکٹڈ فیلڈ یا پروفیشن کنسیڈر کنگ با، تو مارا آئینی نیمگا بھی چارگی، بٹ ہما بکنے، ہما شمئے انٹرسٹ ای، فورسفلی مکنے کہ ہر وقت ہستی مارا اے وڑی موقع نہ رسی کہ ما مزمزیں ادارہ برویں، ما کراچی یونیورسٹی برویں، ما دگہ یونیورسٹی برویں۔ تو ہر چیز کنگا آئی ءَ چہ پیشتر ضرور سوچ و فکر بکنے۔ بس انٹرسٹ و شمئے بہ بی۔ منتوار۔ بلے پدا ما آخری سوال کناں بانک ءَ چہ کہ مائک ءَ نزدیک ءَ بر۔ مئے کرا انچیں لہتے ٹیچر ہستاں، چونکہ تئی تعلق تو ٹیچر ئے۔ لہتے ٹیچر ہستاں کہ آ بلاہیں بلاہیں گپ جناں، فیس بک ءَ انت یا کہ بلاہیں کامیڈی گپ جناں، نیشنلزم سرا گپ جناں، سوشلزم سرا گپ جناں، بلے ہمے ٹیچر آ ڈیوٹی ءَ نہ رو۔ بعض علاقہ ہستاں کولواہ ءَ، ایون مئے وتی میتگ ءَ تہا اسکول ہستاں، اودا بھی ٹیچر باز کم کایاں، ٹھیک ہے۔ انچیں کہ علاقہ ہستاں، اودا ٹیچر نہ رو، ٹھیک ہے۔ چہ کہ یعنی، اچھا، تعلق تربت ءَ، تربت ءَ چہ بی بی یا کولواہ نہ رو، نوان نی، آئی کی پوسٹ ہم ہوتا ہے۔ نو اشی بابت تو تئی حیال لیکہ چی ہے؟ اے و راست ایں۔ مئے کرا گیشتری باز جو ٹیچراں، انچو کہ واجہ حنیفہ گو کہ اے چارگیں کہ مئے سیلری ہنچکیں، اے واروا جو بجٹ کے جو گیش ہوئی، جو سالانہ انکریمنٹ لگی آئی تو مارا چنچو گیش سیلری ملی، چنچو گیش بھی، چنچو ہزار لگی آئی سرا۔ تو مئے گیشتری توجہ ٹیچرانی ہمے چیزے سرے۔ مسترے مئے چاگردا وانگے مستریں نزوری ٹیچرانی سوب ہے۔ ایز اے ٹیچر ما اے چیزا مناں اور من زاناں کہ وہدے، ہما وہدے کہ مئے مات پت اسکولاں وانگا بیتگاں، اودا دو فیکٹر بیتگاں کہ تو آیانی مات پت جو بیتگاں، آ انٹرسٹڈ بیتگاں کہ مردم آیانی چک برواں بواناں اور شریں وانگجاہاں برواں، یا ہما دورے چی حسابا چک بوانی ٹیچر ببنی یا چک بوانی ڈاکٹر ببنی یا انجینئر ببنی، انچیں چیزانی بارو مردماں سوچتا بی۔ بلے گپ اش پرائمری اسکولانی جو ٹیچر بیتگاں، آیانا چک ہمے حد تک پریپیئر کتگاں کہ اگر یک چکیا پنچ کلاس ہم ونتا، آ پنچ کلاس توکا آ اے قابل بیتا کہ اگر آئی دیمترا نہ ونتا، بلے آئی وانگ اور زانگ اور درائیں چیز، کتاب وانگ، اخبار وانگ، درائیں چیز زانتا۔ آئی مستر مثال من وتی زندہ دات کناں، منی مات۔ منی ماتا پنچ کلاس ونتا، دیما وانگے شوق بیتی، پیرکا نشتا چکے ہما بقول مردمانی کہ مئے سوسائٹی و باز جو استیں جینڈر ایکوالٹی ایر کاں، وتی چک انجینئر ڈاکٹر جوڑ کتگنتی، بلے وتی جنک جو استیں پنچمی کلاس چہ دیما وانگا نشتگی۔ آئی پنچ کلاس ونتا، بلے مئے زندے، مئے گوار براتانی زندے سرا مئے ماتے مستریں اثرے آئی آ پنچیں کلاساں ہمچو وانگ زانگ بیتا کہ ما سجیں روچ مئے مات مارا چہ گیشتر کتاب وانی۔ ما گیشتر ڈگری ایر کنی آئی چہ، بلے ما آئی چہ گیشتر کتاب نہ وانی۔ مئے مات پت مارا چہ، مئے مات جو ہے مارا چہ گیشتر اخبار وانی۔ ما بلے، ما جدیدی دورا فون ایر کنی، بلے فون انت کہ ما چی چارگیں، مارا ہم شتر کوریں۔ آئی زانت، مئے زانتا چہ گیشیں اور باز گیشیں۔ ما کجام بھی جاگے اڑیں، کجام بھی چیزے بارو جست کنگی، ما وتی ماتا را جست کنیں۔ چی کہ آئی ءَ وتی دور ءَ یا انی ہم بازیں چیز، انچیں چیز ونتگاں، اشکتگاں، یات کتگاں۔ انچو واجہ حنیفہ گو کہ استیں، ما وتی کش گورا چہ چاگرد ءَ چہ بازیں چیزے زیریں۔ آ بلکہ من کتاباں تو نہ ونتگا، بلے آ چیز کہ ما نالج زرتگا، آئینی امپیکٹ باز زیادہ ہیں۔ دومی گپ اشے کہ نی پرائمری لیول ءَ آ ٹیچر نیاں جو آیانی دورا بیتگاں یا مئے دورا بیتگاں۔ ما پنچمی تک ونتا تو مارا وانگ ہمیچو کہ گوشگ بیتا اتکا۔ مرچیگی دورا من گندگاں کہ پنچمی ءَ پاس کتگیں چک کہ کائیگیں یا وانگ نیائیگیں، تو آئیے ظاہر ہیں آ لیک کنگا، یہ ٹیچر ءَ نوانینتا بھی یا لوگ والانی انٹرسٹ آئی اسکول روان دئیگا چہ گیشتر گلی اے چیزا چہ بیتا کہ مئے چک بل دیما چہ رو تاکہ ما کمے ساہ بزیریں۔ چونکہ بازیں مردم جو انی کے دورا گورنمنٹ اسکول آں وتی چکانا روان دئیگا، ایون پرائیویٹ اسکول آں بھی ما انچیں مات پہ دیتگا، مات دیتگا کہ آ وتی چکا را 2.5 سال یا 3 سالے بھی پرائیویٹ اسکول داخل کنتی۔ آئی ریزن ایشے کہ مات نہ لوٹی کہ اے چک منی سرا درد بدا۔ آ چک ٹائم لوٹی، ما آ ٹائم آئی ءَ دئیگ نہ لوٹیں۔ ما آ ٹائم ءَ وتی کاراں دئیگ لوٹیں یا وتی چیزاں دئیگ لوٹیں۔ تو دو سبب آں اے چیزے کہ مئے کرا ٹیچر کلی سیلری زیرگے آں، وتی کلاساں سیدھا سمجھگے آں، اے راستے، آئی جند چاہے من بہ باں۔ ما ہمے گوشاں کہ مرچی تلہ ءِ سرا ما نشتگیں، بلے منی وتارا چہ مستریں سوال ہمیش انت کہ چے ما اے تلہ ءِ سر نشتگیں گپاں کنگے آں، ما عمل چنچو کنگے آں۔ مئے سوسائٹی ءِ مستریں ہرابی ہمیش انت کہ ما مزنیں مزنیں گپ کنیں، عمل ما ہچ نہ کنیں۔ ما مزنیں مزنیں گپ کنیں، بلے گپ ایش انت کہ ما ہما چاگردا نشتگاں، چاگرد ءِ سرا مئے امپیکٹ چنچک انت۔ مستریں چیز آ امپیکٹ انت، آ اے چیز نہ انت کہ استیں ما چے گوشت۔ اثر جو استیں ہبرانی انچو نبی، ہمیچو عملے بی۔ ما آ سوسائٹی ءَ بدل کنگ لوٹیں، بقول بلوچانی کا بلوچی بتلے کہ جاگہ ءَ چہ سرگ لوٹے، جہانا سرینگ لوٹے تو پیشتر وتی جاگہ ءَ چہ سر۔ تو ما جہانا سرینگ ءِ کلی گپ کنیں، ما لوٹیں ایک کنگے جو کار ہے، ایشی کمو دیکھ کے بکن۔ ما کنگے کارا مکنیں، کنگے کارا دیگ کے بکن، ما کلی نندیں ہبر کنیں، ہبر جوڑ کنیں۔ یقین کن ما وتی چاگردا گندیں کسانیں چائے کوکا، جو ہر جگہ ہوٹل پچاں، اودا کہ مردم نشتگاں پولیٹکس سرا انچو بحث کناں، انٹرنیشنل پولیٹکس سرا، لوکل پولیٹکس سرا، تو شے ایشاں چہ مستر زانتکار نیستیں۔ بلے ہمے مردم جو چائے کوکے سرا نشتگاں، ہما چایانا وراں پاد کایاں، لوگا رواں، خبر کپی کہ آیاں وتی لوگے ذمہ داری ہم پورا نہ کتگاں، انٹرنیشنل پولیٹکس و باز دیرے گپے۔ آ وتی آئینی امپیکٹ اشی کہ آ وتی لوگے ذمہ داریاں پورا نہ کنگیاں اور گپ انچیں کنگیاں کہ مارا چہ زانتکاری مست ابر مردم کس نیستیں۔ مئے چاگرداں مردم گپ باز کناں اور عمل باز کم کناں۔ من مرچی دا اتکاں اور مستریں چیز منا جو شرتر لگے آ ایشی کہ استے شما کار کنگے اور ما کلی اے درائیں چیزاں بارو کلی سوچیں یا پر کنیں۔ چاہے آ ٹیچر بہ بی یا مات پت بہ باں، راجانی وانگ ءِ توکا دیمروی اے دوئینانی ذمہ داری، یا ٹیچر بہ بی یا مات پت بہ باں۔ چک و آ نوکی پیدا بیتا یا خبر نہیں چے کنگی، آ وتی چاگرد ہرچی گندی ہما کن۔ تو موبائل فون ءَ دوست دارے، تئی چک موبائل فون ءَ دوست داری، تو کتاب ءَ دوست دارے، تئی چک کتاب ءَ دوست داری۔ منا خبر نہیں چہ کہ ما ایشی بارو ریسرچ زیادہ نہ کتا، بلے مئے پاکستانی سوشل میڈیا سرا و ٹی وی سرا یک گپے باز کنگ بی کہ استیں، پرچا اے دنیا توکا بازیں فیلڈانی توکا یہودی دیمیں اور انیگا چی نا باز پیشترا جے۔ چیا دیمیں؟ تو آئی ریزن ہمے گوشگ بی کہ آ وہدے چک انگا پیدا نہ بیتا، آئیا پیشترا چہ پریپریشن کنگ بی کہ آ چونیں صحت مندینے بہ بی، آئی مات ہما سجیں خوراکانا وارتے کہ آ وہدے پیدا بی، وہدے ودی بی تو آئی دماغ توکا یا جسم توکا ہچ کمی مبی۔ وہدے ما کمپیئر کنیں وتی چکانی ماتاں، مئے دل خراب بیگیں اور ما چالیا ورگیں پتاں، تو آ ماوا ورگیاں بی اور چکا روان دے لوٹینگیاں بی، یعنی کہ تو آ ماوا واسطہ جاگہ پیدا کنگے ای دماغا کہ اے ایکسپٹیبل اے، اے مارا قبول اے۔ ما وہدے نشہ ءِ خلاف گپ کنیں تو آ نشہ و لوگا چہ شروع بیگیں، تو آئی واسطہ ایکسپٹنس لوگا چہ شروع کتا۔ وہدے تو چکے روان داتا وتی واسطہ ماوا گرگے واسطہ، تو آئی ءَ منع کت نہ کنے کہ آ باندا ماوا ماوا یا مات و چکا منع کت نہ کن کہ آ چالی ءَ بہ رو۔ آ چک کہ مات ءِ لاپ ءَ، آ مات ورگیں چی؟ سپاڑی ورگیں۔ آئی صحت چون شر بی؟ نیوٹریشن ءَ تو کشا کن۔ ما و ہما جو نیوٹریشن مات ءِ لاپ ءَ پہلا جسم ءِ توکا است، ما آیاں ختم کنگ ءِ کوشش کنگیں۔ ما آئی ءِ آئیگ ءِ تیاری نہ کنگیں، ما چک پیدا بی دماغ ءَ گوشگ بی کہ پیشتر ءِ چکانی بارو ءَ ہمے سوچتگ کہ بچک ما اے واسطہ لوٹیں کہ بچک کار کن، ما جنک اے واسطہ لوٹیں کہ آ بھی کار کن۔ مئے سوسائٹی ءِ توکا من گندگیں بازیں مردماں چک منی خیال ءَ اے واسطہ پیدا کتگ کہ آ مزن باں مئے واسطہ کار کناں۔ بچک ءَ وانگ ءِ سرا زیادہ توجہ اے واسطہ دیں کہ آ بلکہ شتریں پروفیشن زیری، جنک ءَ وانگ ءِ سرا انچو توجہ نہ دیاں یا اے واسطہ آیانا چے نہ کناں کہ آیاں کسانی ءَ چہ ما کار بندیں۔ آ بالکل کسانی ءَ چہ کار کناں۔ مات وت درائیں چیزاں کنگیاں، درائیں چیزاں کنگیاں، بلے لوگ چکا 10 سالی چک، وہدے منی اسٹوڈنٹ 10 سالی نشتہ لوگا کنور کنگے، گڑا منا سک حیرت بیت کہ آ مات چونیں کہ آ انچکے کسانیں چکارا کنور کنگے کہ آ کسانیں چکے ما اوشے ڈیل لے جاں بلکہ سوچی۔ نی مئے وا آ چک پیدا بیتا، اے واسطہ پیدا نہ بیتا کہ ما یہ وزن گنگی، مزن گنگی، شریں مردم بننگی، ذمہ داری چست کنگی، ما اے واسطہ پیدا بیتا کہ مئے کاراں کنتے، گڑا ما یہ صحت مات لاپا چہ خیال نہ کنیں۔ آ یہودی گوشگ بی کہ استے کسانی چہ چک مات لاپیں، مات میتھ او لاجک ءِ سوالاں سالو کنگ ءِ کوشش کن تاکہ چک اے چیزانی واسطہ یوز ٹو بہ بی، پیشترا چہ تیار بہ بی۔ اور ما اے واسطہ اے درائیں چیزاں نہ کنگے۔ مئے سوسائٹی یک مات بیوکیں کہ آئی ءَ مستقبل ءَ مات بیگی، نہ چکا پہلا چہ تیار کنگے، نہ آئی ءَ وہدے چک پیدا کنگی بی آئی ءَ تیار کنگے۔ تو ادا واضح چیزاں ٹیچر اور مات پہ دوئینانی ذمہ داری ہیں کہ تو اگر گوشے کہ مئے چاگرد دیمروی بکن تو ادا ٹیچر ءَ بھی سیلری زیرگی نہیں، کار کنگی۔ بقول ہما سائنٹسٹ گا امریکی کہ آ گوشی کہ تو اے درائیں چیزانی باروا تو چون انچو چے کنے مردم تی ہبرا انچو زیادہ چی اشکنشی، من اصلا وتی کارا وتی ڈیوٹی سمجھا کنا۔ من یک چیزے باروا نزاناں، بلکہ من نزاناں، من مردمی ءَ ظاہر ہے۔ گڑا من آئی ءَ گوشاں کہ تو ونی اگر اسٹوڈنٹ ءَ جست کن اور منا اے چیزے باروا خبر نہیں، من آئی ءَ گوشاں کہ تو صبر کن، من وانا کایاں۔ یعنی کہ آ یک سوال ءِ جواب کہ آئی اسٹوڈنٹ ءَ جست کتا یا دیگ کے جست کتا یا خبر نہ، آئی استا پہلا چہ تیاری کن کہ کہتے ہیں کہ من آئی ءَ اے جواب ءَ بدیاں۔ آ وتی مردمانی، عام مردم ءِ سوال ءِ جستا ڈیوٹی سمجھی تو آئی ءِ ظاہر ہے امپیکٹ گیش بی۔ بلے من ہمے سمجھا کہ مئے impact as a teacher, as a مات پت چکانی سرا ہما وہدی گیش بی، وہدے ما آیاں وتی ذمہ داری سمجھیں اور کدی انچیں ذمہ داری نہ سمجھیں کہ ہرچ وڑے مارا روگی ایں۔ اسپیشلی اگر کراچی ٹیچر نشتگ انت تو اشانا خبریں بایو میٹرک سسٹم ایں، آئی ترسا چہ بازیں ٹیچر جو استے اسکول ءَ رواں اور ٹائم سر در کائیں کہ بایو میٹرک والا نیتکا، اور بایو میٹرک والا وہدے کائیں تو آئی دومی روچا آ ٹیچر 12:45 یا 12:30 بجے چھٹی کنگے، 1:30 بجے بدلا۔ تو مئے واسطہ اے وڑیں ڈیوٹی مارا نہ لوٹی، بلکہ چک کے سر اگر مارا اثر واقعی دور دیگی تو ٹیچر ءَ انچیں ڈیوٹی کنگ لوٹی کہ آ وتی کار، آ وتی آ وڑا ڈیوٹی بسمجھی کہ ہرچ وڑے منا اے درائیں جو انفارمیشن یا زانت اے وتی چکے تک رسینگی اور مات پتا چک پیدا کتا کار کنگے واسطہ کلی نا، آئیے ردوم دئیگے واسطہ۔ چیزے منٹ پیش واجہ حنیفہ گپ کتگا کہ دوچ مئے جو چیزاں کلچر دوچ جو کلچر باریں آئیا ما ادارتی صورت دیما نیارگیں۔ چیا کہ آئی پروفیشن سمجھے، آئی چہ ما پیسہ کمائنگے۔ وہدے ما آئی آرٹ بہ سمجھے، وہدے ما آئی وتی دود ءِ یک چیزے بہ سمجھے، وتی جسم ءِ یک چیزے بہ سمجھے، گڑا ما آئی دارگے کوشش کنیں، مارگے کوشش کنیں۔ مئے واسطہ وہ دوچ یک قیمتے۔ آ جو دوچ گئی نی، آئی واسطہ بھی یک قیمتے، اور جو آ گر گئی نی، آئی واسطہ بھی یک قیمتے۔ آ سرٹن قیمتے واسطہ آ چیزیں گر گئے۔ آ اے نچارگے کہ آ اے چیزیں بداری۔ اور آ جو کار کنوکے اگر باندا آئی دوچ ملگے واسطہ پیسہ بند بی، آ دوچگ بند کن۔ چی کہ آئی واسطہ تو آئی پشت تو بز نہ کتا۔ آ تو داشتا ہی نا، آ جو دود، بلوچی دود کلی قمیص شلوار گولگ پار سرا کنگ، بلائیں بلائیں بروت دارگ، دوچ والا گدورا کنگ، نئے بلوچی کلچر توکا آ درائیں ہنر استاں جو بلوچستان یا درائیں ہر جگہ کہ بلوچ نشتا ان آئینا زرتا بیتگاں۔ ما آ چیزانی ناما شموشگیں۔ ما پیشے کار کنوک جو مزدور آ ما داشتا ہی نہ، چی کہ ما پلاسٹک استعمال کنگ شروع کتا۔ ما اے نہ سوچتا کہ آئی پیش، آئی اونر مئے اونر ایں۔ چی کہ ما اون نہ کتا آئی اونر۔ تو کجام بھی مئے چاگرد ءِ مسئلہ ہمیش نا، ما زبان ءَ، موسیقی ءَ، ڈانس ءَ یا اے درائیں ہنر ءَ اون نہ کنے، ما وتی نہ سمجھے، ما گوشے آ چی کہ پیسہ سر کنگی نہیں، آئی مسئلہ ہے۔ آ کنتی، آئی پیسہ ملی، نہ کنتی، مسئلہ نہیں، بی میری جائے۔ آ دود، آ ہنر بی میری، مارا فرق نہ داں، چی کہ ما وتی چیزاں نا اون نہ کنے۔ اور مرچی بھی ما اے کلی بچارے کہ ادا مزنے مزنے گپ کنوک ما ہستے، ما گپ کنگے کلی۔ ورنہ مئے چاگرد سرا مئے چنچو امپیکٹ ہے، ما باز شری سرا زانے۔ عام مردم مارا چہ چنچو فائدہ چست کنگے یا عام مردم ما چے دے گے، آئی جواب ہچ۔ ہسٹری میکر بلوچی۔